السلام علیکم دوستو، ویڈیو آوݨ دا ہکڑا مقصد ہے، جیکے پاکستان تے بھونکدے رہندن کتے، تے انہاں کتیاں کوں یا تاں پاکستان دے وچوں نکالی ݙتی ونڄے، نہ تاں انہاں کوں ایڑی عبرتناک سزا ݙتی ونڄے کہ انہاں دیاں ست نسلاں یاد۔ پاکستان تے بھونکݨ والے، تساں انڈین مسلماناں دا حال ݙیکھو، کیا انہاں دا حال ہے۔ نہ تاں انہاں کوں عید ملاوݨ دی کوئی اجازت ہے، نہ تاں انہاں کوں کوئی نماز پڑھاݨ دی اجازت ہے، نہ تاں انہاں کوں کوئی، انہاں دیاں عزتاں محفوظ ہن۔ خدا دی قسم دے ول بھی تساں پاکستان، اللہ دی قسم دے پاکستان آزاد ملک ہے، ول بھی تساں اوں پاکستان دے خلاف الیندے رہندے وے۔ یار، تساں کشمیریاں دا حال پچھو، انہاں نال کیا گزردی پئی ہے۔ اللہ پاک دی قسم ہے، اے ریاست پاک ہے، ریاست دا قدر کرو۔ جیندے ریاست کائنی یار، جیندی ریاست کمزور ہے، انہاں نوں حال پچھو۔ الحمدللہ، پاکستان زندہ باد، پاک آرمی زندہ باد۔ اساں انڈیا جیڑھے کونا، کیونکہ جیکے بھی پاکستان دے وچ رہندے پن، جیکے بھی مذہب ہن پاکستان دے وچ رہندے پن، انہاں ساریاں دا پاکستان ہے۔ اے کونی اے صرف مسلماناں دا پاکستان ہے، جیکے بھی مسلمان یا کرسچن، ہندو، جیکے بھی رہندے پن، انہاں ساریاں آزادی ہے۔ اوہے اپݨا جیویں بھی عید ملائن، ہولی، دیوالی تھی ڳئی، مندر ونڄن یا جیݙے بھی ونڄن، انہاں کوں آزادی ہے فل، کیونکہ اے ہے آزاد ریاست۔ پاکستانی ہندو ویندن انڈیا دے وچ، انڈیا دے وچ ونڄ تے پاکستان دی گلہ کریندن کہ اساݙیاں اتھے عزتاں محفوظ نہ ہن۔ تے میری گورنمنٹ کوں اپیل ہے کہ یار انہاں کوں ول اتھاں واپس نہ آوݨ ݙتا ونڄے۔ جیکے پاکستان دی گلہ کریندن انڈیا دے وچ ونڄ تے، تے انہاں توں ول واپسی دے دروازے ہمیشہ کݨ بند تھئے ونڄن۔ ایہے اساݙی گورنمنٹ کوں اپیل ہے کہ انہاں کتیاں کوں ول واپس نہ آوݨ ݙتا ونڄے۔ ہک تاں نمک حراماں کوں نہ آوݨ ݙتا ونڄے پاکستان دے وچ، ٻئے جیکے اتھوں ویندن پاکستان دے وچوں تے انڈیا دے وچ ٻہہ تے پاکستان دی گلہ کریندن، ہک تاں انہاں کوں پاکستان دے وچ نہ آوݨ ݙتا ونڄے۔ انہاں ݙونہاں کوں ہمیشہ کݨ بین کیتا ونڄے پاکستان دے وچ، الو کونی ہن اے کتے۔ جیکے پاکستان دا کھا پی ول پاکستان تے بھونکن، تے ایڑے کتیاں کوں اپݨے ملک وچ رہݨ ݙتا ونڄے، ہمیشہ کݨ انہاں کوں کتیاں کوں بین کیتا ونڄے۔ پاکستان زندہ باد، پاک آرمی زندہ باد، فیلڈ مارشل سید عاصم منیر زندہ باد، ڈاکٹر عبدالقدیر خان زندہ باد، قائد اعظم محمد علی جناح زندہ باد، شہید ذوالفقار علی بھٹو زندہ باد، شہید بینظیر بھٹو زندہ باد، زندہ باد، زندہ باد، زندہ باد۔